تابوت شبیہ تابوت جناب سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ برآمد کروائیں گے، اور یہ تابوت خواتین میں ہی رہے گا، ادھر مرد حضرات کی طرف سے نہیں آئے گا۔ بآواز بلند صلوات۔ عبادت کرو، صلوات ساری صاحبان بآواز بلند۔ مجلس عزا دی قبولیت واسطے واجباً صلوات۔ چھیواں محمد فرمیندے، جیڑھا بندہ ساݙی ذات تے خوش ہو کے درود بھیڄے، اوندے رزق اچ کمی نہیں آ سڳدی، مل کے صلوات۔ ناظم کائنات وارث زمانہ دی امن و سلامتی واسطے بآواز بلند صلوات۔ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ختم قرآن دا ثواب ہے، ہتھ چا کے سارے ٻولو حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، دو جہاناں دی سیݨ دے دشمناں تے لعنت، شہدائے کربلا دے قاتلاں تے لعنت، شہدائے ملت جعفریہ دے قاتلاں تے لعنت۔ ہک صلوات ساری صاحبان بآواز بلند تلاوت کرو۔ اگر بھائی پچھے ٻیٹھے ہو، مہربانی تھوڑا جیہا۔ آخری پرسے مکاݨے، اے تہاݙے وی صاحبان تھوڑا تھوڑا۔ اے جیڑھے اس پاسے ٻیٹھے ہو جی، تھوڑا تھوڑا قریب ہو جاسو۔ اجازت ہے جی، میں ذکر پاک شروع کراں؟ دعا برائے وارث زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن عليه الصلاة والسلام. صلواتك عليه وعلى آبائه. في هذه الساعة وفي كل ساعة. من ساعة الليل والنهار وليا. جیو، جیو۔ وحافظا وقائدا وناصرا ودليلا السفهاء۔ طویلہ، الٰہی آمین۔ بسم الله الرحمن الرحيم. جیو، جیو۔ يا كاشف الكرب عن وجه الحسين عليه الصلاة والسلام. اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه الصلاة والسلام. يا باب الحوائج، يا حجاب أم المصائب. أدركني في سبيل الله. الٰہی آمین۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ خیرات نہیں، میں حق اپݨا تے اصحاب توں منگدی پئی آں۔ بی بی آہدی ہے، میں پیو دے علم دی وارث ہاں، متاں سمجھو میں بھل ڳئی۔ جنہاں کوں سمجھ آ ڳئی، او رو پن بابا جی۔ ڳل تے رووݨ آلی جے بندہ سمجھ جاوے، بی بی آہدی ہے، میں پیو دے علم دی وارث ہاں، متاں سمجھو میں بھل ڳئی ہاں۔ بی بی آہدی ہے، ٻہوں دیر تائیں نہیں کھڑ سڳدی، او سلطان بابے دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، میݙا کوئی نہیں ماݨ بھراواں والا، تائیوں خالی ویندی۔ جے بندے رو پئی عبادت ہو ڳئی۔ جیڑھا بندہ نہیں رو سڳدا، جھولی ودھاوے، جتنی ہنجواں دی خیرات منگسے مل ویسی۔ رووݨ دے ݙینہہ، رووݨ دیاں راتاں، کافی دیر دی مجلس عزا شروع ہوئے، بندہ رو رو کے تھک ویندے، بشری تقاضے تھک ونڄݨا، تھک پیو، کوئی گلہ نہیں۔ ذکر دی عزت دی قسم ہے، کربلا توں لے کے کوفہ، کوفہ توں لے کے شام، علی دیاں دھیاں حسین نوں روندیاں نہیں تھکیاں۔ راوی ریاݨ آلیو، تہاݙے علاقہ وی اپݨے، وطن وی اپݨے، گھر وی اپݨے، محلہ وی اپݨے، مرضی دے نال روندے پئے ہو، پس پردہ میݙیاں ماواں پئیاں روندیاں، بھیݨاں پئیاں روندیاں، آقا زادیاں پئیاں روندیاں۔ بابا جان، نہ انہاں کوں کوئی روکݨ آلے، نہ تہانوں کوئی روکݨ آلے۔ بابا جی کھلو تاں ممبر تے، ممبر نے حسین دی قبر دی شبیہ ہے۔ حسین دی قبر تے میݙا ہتھ ہے، تہانوں روکݨ آلا کوئی نہیں ہے۔ ایݙی غریب ہئی، بھرا کوں رووے ہا، کوئی نیزہ مریندا، کوئی پتھر مریندا ہا، کوئی تماچے مریندا ہا، کوئی تازیانے مریندا۔ بابے دے بعد محمد دی پاک دھی، نبیاں دے سلطان دی پاک دھی، بابے دی قبر تے آئی ہے، قبر تے بوسہ ݙے کے آہدی ہے، تیݙا کفن وی میلا نہیں ہویا تے میں مک ڳئی آں رو رو کے۔ بی بی آہدی ہے، حق منگیا ہے تیݙے امتیاں توں میں سائلاں وانگ کھلو۔ بی بی آہدی ہے، کیتی حاکم ثنا دی بے ادبی۔ او میݙے کولوں قصداً کھوہ کے۔ بی بی آہدی ہے، ایویں سمجھ حسین دے مقتل وچوں میں ول آئی آں فارغ۔ بس، توجہ ساریاں دی ہو ڳئی۔ جنازہ برآمد ہووݨے محمد دی زخمی دھی دا۔ آخری پرسہ مکاݨے۔ میرا دل ہے کہ اتنا گریہ ہو ڳئے جیڑھی شام ٹٹ رہی ہے۔ میں حکیم تے بھی راضی ہو کے جاوی، بانیان تے بھی راضی ہو کے جاوی۔ ترے جمادی الثانی اچ اور 10 محرم اچ ہک وݙا فرق ہے۔ ٻولو۔ ہے نا بھائی؟ علامہ صاحب ٻیٹھن، آدمی۔ میں وت پیا آہداں، ترے جمادی الثانی اچ بابا جان اور 10 محرم اچ اور جی وݙا فرق ہے۔ کیڑھا فرق؟ ترے جمادی الثانی مدینے دے اندر مسلماناں پتراں دے سامݨے ماں نوں ماریے۔ مٹی تے ویکھ کے رووݨ آلی او 10 محرم 21 ہجری کربلا دے جنگل دے اندر ماواں دے سامݨے پتراں کوں ماریے۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ جیکوں رووݨ نہیں آندا، ہئی کر چھوڑے بابا جی۔ اے ہئی کرݨا معصوم دی سنت ہے۔ جیویں میں حکم تھیے، اس حکم دے مطابق مضمون پڑھݨا چاہندا۔ 10 رمضان، مکے دا شہر، جناب ابو طالب دی حویلی، جناب خدیجہ دا آخری ویلے۔ میں جملہ کئی کئی بندے رنن، کئی ہیں کیتی ہے، میں وت پیا آہداں 10 رمضان۔ جیڑھے نہیں سمجھے بابا جی، مولا دے ذاکر ہو، پراݨے ذاکر ہو، خطیب ہو۔ میں دعا لوݨ واسطے فقرہ پیا آہداں۔ 10 رمضان ݙیہاڑے، جس ݙیہاڑے محمد دی دھی یتیم ہوئی ہے۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، جیڑھے دھیاں دے پیکے ٻیٹھے ہو، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جملہ ماواں بھیݨاں سمجھیسن، انہاں دے مطابق دا جملے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، پتر یتیم ہوندن جݙاں پیو مر ونڄے، دھیاں یتیم ہوندین جݙاں ماں مر ونڄے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ 17 دفعہ ابن قاسم سے جناب خدیجہ، جناب زہرا دا متھا چمے۔ نہیں، تساں غور ہی نہیں فرمایا۔ ہک ݙو دفعہ نہیں، 17 دفعہ۔ اللہ درجات بلند کرے بابا ناصر حسین شاہ مانگو والا نے۔ انہاں دا فقرہ ہے جی۔ مورخ آل محمد انہاں دے نال نام نہ لکھا میں۔ انہاں دا جملے فرمیندن، جس نے 17ویں دفعہ جناب خدیجہ، جناب زہرا دا متھا چمے نا۔ تے جناب سیدہ ماں دے پاسے ݙیکھ کے فرمیندن، اماں، اڄ تے ایویں پئے چمدے ہو جیویں یتیماں کوں چما ویندا ہے۔ تہاݙی نسل آباد ہو۔ ایویں پئے چمدے ہو جیویں یتیماں کوں چما ویندے۔ اس نے ملکۃ العرب سئیݨ ہتھ جوڑ کے آہدی ہے، بتول، میں تہاݙے گھر اندر لازے دی مہمان۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او ہو ہو، ڳل بڑی اڳے نکل ڳئی ہے۔ بتول، میں تہاݙے گھر دے اندر، علامہ زید جس 5 سال مصطفیٰ دے گھر گزارے، اس بھی آکھا میں گھر دی مالک ہاں۔ جیں 10 سال گزارے، اس بھی آکھے میں مالک ہاں۔ جیں 3 سال گزارے نا، ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بتول، میں تہاݙے گھر اندر۔ اماں روندی کیوں ہو؟ فرمایا، تیرے دکھاں دی وجہ توں روندی پئی ہاں۔ اماں میری کیڑھے دکھ روایا نے؟ رو کے فرمایا، روندی ڳل توں ہاں، بھرا تیݙا کوئی نہیں، تیݙے پیو دے دشمن ڈھیر۔ آکھݨ دی ضرورت ہی نہیں جو میرے آلے پاسے ݙیکھو تے۔ اور بندے تعداد وچ بیٹھے، سوہݨا کہیں کہیں بڑی مقبول مجلس ہے۔ اللہ بانیان مجالس دے رزق بخت وچ اضافہ کرے، انہاں دی جائز خواہشات نوں مولا پورا فرماوے۔ اور شاہ صاحب میکوں آکھے جو میݙا گھر نہیں، دعا منگو۔ مالک جنہاں دے گھر نہیں، امام حسین دے لٹے گھراں دا صدقہ مالک گھر ݙیوے، جنہاں دے پتر نہیں مالک ݙیوے۔ بھئی علی شاہ جی، قبلہ کاظمی صاحب، بابا جی جتنے ٻیٹھے، مالک ساریاں کوں آباد و شاد رکھے۔ بھرا تیݙا کوئی نہیں، تیݙے پیو دے دشمن تھی۔ اے منگݨ the time ہے، قبولیت دا ویلا ہے۔ حجت خدا موجود ہن، اپݨی پاک ذات دی دکان وصول فرما رہے ہن۔ بے شک، بے شک۔ دعا منگ کے جاسو، قبول ہوسی انشاءاللہ۔ میرا بیٹا، تیرا بابا کتھے؟ اماں، بابا مصلے تے ٻیٹھے، تسبیح و تہلیل وچ مصروف۔ بابے کوں سݙیا۔ ذہن بݨاؤ، 4 سال دا سن حسین دی پاک۔ جس بی بی the میں جنازہ برآمد کرواݨے نا، اس بی بی the 4 سال دا سن ہے جس ویلے ایندی ماں دنیا توں ٹری۔ 4 سال دا سن ہے میری سیݨ دا، مکہ دا شہر ہے، جناب ابو طالب دی حویلی ہے، 10 رمضان ہے، 4 سال دی بتول اپݨے سر توں چادر لاہی۔ رووݨ وس اچ نہیں بھئی، ہئی تے وس اچ نا، نکے نکے ہتھاں دے نال اپݨے سر دے وال کھولے۔ کیڑھا بندے جیڑھا ہئی نہیں کر سڳدا، او بالغ قدم جا کے بابے دے سامݨے آئی ہے۔ رسالت مآب ݙٹھے دھی دے وال کھلے ہوئے۔ رسول خدا دی نگاہ دھی دے کھلے والاں تے پئی ہے۔ آسمان دے پاسے ݙیکھ کے حسنین دا نانا آہدے، میݙا اللہ، میں کیݙا غریب ہو ڳیا۔ میرا اللہ، میرے جیندے میری دھی دے وال کھل ڳئے۔ ارادہ کیتا نے، عمامہ لہا کے دھی دے سر تے ݙیواں۔ حسین دی ماں منہ تے ماتم کر کے آہدی ہے، بابا میرے سر تے پردے نہ ݙے، میں یتیم پئی ہوندی۔ بابا میری ماں ٹری ویندی ہے، میری ماں دا آخری ویلا ہے۔ بابا میری ماں سڑیندی پئی ہے۔ دھی دے پاسے ݙیکھ کے فرمیندی، توں اڳے ٹر، میں تیرے پچھے ٹردا۔ ہائے ہائے، شالا تیرا بخت اقبال ایویں قائم رہے۔ جناب خدیجہ دے قریب آئی تے سر چا کے جھولی چ پایا۔ فرمایا، خدیجہ، میں محمد تیݙا ممنون ہاں، توحید تیݙی ممنون ہے، نبوت تیݙی ممنون ہے، ولایت تیݙی ممنون ہے، امامت تیݙی ممنون ہے۔ تیں میری ٻہوں خدمت کیتی، میرے دین دی بڑی خدمت کیتی۔ اپݨے گھر سوہݨے کھاݨے کھاندی ہاویں، میرے گھر آ کے فاقے ݙٹھے۔ اپݨے گھر سوہݨے بستر تے سمدی ہاویں، میرے گھر آ کے مٹیاں تے سمدی رہی۔ خدیجہ، تیݙا آخری ویلے، کجھ منگݨا چاہندی ہیں تے منگݨے۔ فرمایا، مولا، میں کے منگاں؟ تہاݙے جیسا میرا شوہر۔ میں ڄاݨدی ہاں، میں بھی عالمہ غیر معلمہ ہاں، میں ڄاݨدی ہاں علی میرا داماد ہوسی، حسن تے حسین جیہے میݙے نواسی ہوسن، زینب تے کلثوم جیسیاں میݙیاں نواسیاں۔ میں اسلام دی محسنہ ہاں، زینب میݙی محسنہ۔ اس توں اڳے میں کے منگݨے؟ فرمایا، میں محمد دا حکم ہے، نبی ہو کے حکم پیا ݙیندا، کجھ منگݨا چاہندی ہے تے منگ لے۔ جیڑھے مٹی تے ٻہہ کے رووݨ ثواب سمجھے پیا، منگݨ دا نام آیا۔ جناب سیدہ دے پاسے ݙٹھا نے، فرمایا، سیدہ بیٹا میرے قریب آ۔ محمد دی 4 سالاں دی دھی ماں دے قریب آئی ہے۔ جناب خدیجہ اپݨے سر توں چادر لہا کے نا حسین دے نانے دے قدماں تے رکھی ہے، ہتھ جوڑ کے آہدی ہے، یا رسول اللہ، میݙے پتر نہیں، میݙی ہک زہرا ہے۔ میݙے نال وعدہ کرو، میرے جاوݨ دے بعد میری زہرا رووے نہ۔ رسول خدا مٹی تے جھݨ پئے، ویݨ کر کے فرمیندن، خدیجہ، وعدہ ہویا، میرے جیندے تے نہ روسی، میرے ونڄݨ دے بعد تیݙی دھی ڄاݨے، تیݙی دھی دی قسمت۔ میرے جیندے تے نہ روسی، میرے ونڄݨ دے بعد تیݙی زہرا ڄاݨے، تیݙی زہرا دی قسمت۔ بڑے سمجھدار بندے میرے سامݨے ٻیٹھے وے، میکوں ݙسو چا، بابا جی، بابے دے بعد رنی نہیں؟ ٻولو، جیڑھے چپ کیتے ٻیٹھے، نہیں رنی؟ ایویں رنی ہے بابا جی، ایویں رنی ہے۔ اللہ دے جہان وچ کوئی مینوں ایسی مستور وکھاؤ جیڑھی ہووے 18 سال دی تے اوندے سر دے وال چٹے ہون۔ قبولیت والی مجلس میں جملے دا اضافہ کر ݙیواں۔ اللہ درجات بلند کرے خطیب آل محمد علامہ اظہر حسن زیدی اعلی مقامہ۔ کیسے کیسے لوگ چلے ڳئے۔ ٹھڈا ساہ نکلے تے قبر تک پہنچے۔ زیدی صاحب دی کتاب خطیب آل محمد اچ میں خود پڑھے، فرمیندن، بابے دے بعد نبیاں دے سلطان دی امت، نبیاں دے سلطان دی دھی نوں چار زخم ایسے ݙتے، جنہاں زخماں دی وجہ توں محمد دی دھی دنیا توں ٹر ڳئی۔ اگر آ کے میری سماعت فرماؤ، کسے بندے سوال کیتا جی کیڑھے زخم؟ فرماوݨ لڳے، پہلا زخم مسلماناں محسن شہید کیتا۔ فرمیندے، ݙوجھا زخم مسلماناں دروازے نوں بھا لائی۔ زیدی صاحب فرمیندے ہوندے ہن، دروازے تے بھا تے جناب محسن دی شہادت نالوں بھی زیادہ تکلیف، زیادہ زخم میری سیݨ کوں اوں ویلے لڳا، جݙاں 15 بندے بغیر اجازت دے گھر اچ آئے تے انہاں آ کے علی دے ڳل اچ رسی پائی اے۔ محمد دی دھی مولا علی علیہ السلام دے کمربند اچ ہتھ پائی اے۔ مسلمان لے کے جانا چاہندے، زہرا ونڄݨ نہیں ݙیندی۔ مسلماناں دے پاسے ݙیکھ کے آہدی اے، میرے وارث نوں چھوڑ ݙیو، میݙیاں دھیاں مر ویسن۔ میری سرتاج نوں چھوڑ ݙیو، میݙیاں دھیاں دا سر ٻہوں چھوٹے۔ ہک حرام زادے اپݨے غلام دے پاسے ݙٹھا، غلام دے پاسے ݙیکھ کے آہدے، کوئی عام جئی مستور ساݙا رستہ روکی ٻیٹھی ہے۔ سید معاف کراہے، اس حرام زادے لوہے دا نیام چایا ہے، نیام چا کے میری سیݨ دے ہتھ اتے مارے۔ نیام دا لڳݨا ہا، بابے دی قبر توں منہ کیتے۔ اتھاں ویݨ کر کے آہدی ہے، بابا ݙسا، ہݨ میں تسبیح کیڑھے ہتھ نال؟ بابا لوکاں میرا ہتھ تروڑ چھوڑے۔ بابا ہݨ میں تسبیح کیڑھے ہتھ؟ ہائے ہائے۔ میں کل کے ستار شاہی جملہ پڑھے، ایک مومن میرے سامنے ٻیٹھے، میرے اڳلے پاسے ݙیکھ کے آہدے، آغا نسیم سرکار دا جملہ ہے۔ اس جملہ میں ݙتا، اس رقم میں مجلس وچ موجود ہاں، آغا صاحب جھنگ دی مجلس وچ آغا نسیم عباس رضوی، انہاں اعلی مقامہ، کروٹ کروٹ دا ثواب ہووے۔ انہاں جملہ فرمایا، پڑھیا تے بندے ہسپتال وچ پہنچ ڳئے، اتنا گریہ ہویا۔ اس آغا صاحب فرمایا کہ اگر دروازے تے لوکاں دا شور نہ ہووے ہا تے محمد دی دھی دیاں پسلیاں ٹٹݨ دی آواز دور دور تک جاوے۔ اس توں اڳے میں کیڑھا مصیب بݨے راوی ریاݨ آلے اتے تسیں ماتم۔ اگر دروازے تے لوکاں دا شور نہ ہو۔ ٹوٹی تھی پسلیاں مگر بچوں کے سامنے، ٹوٹی تھی پسلیاں مگر بچوں کے سامنے، کہتی رہی رسول کی بیٹی میں ٹھیک ہوں۔ ٹوٹی تھی پسلیاں مگر بچوں کے سامنے، کہتی رہی رسول، بسم اللہ کر۔ بابا جی میں نہ کھوا، آج میں دین میں تہاݙا آکھݨا میرے واسطے سند ہے۔ قبلہ قادری صاحب فرمیندے، متا ٹوٹی تھی پسلیاں مگر بچوں کے سامنے، کہتی رہی رسول کی بیٹی میں ٹھیک۔ اے جیڑھی رات گزری ہے، انہاں میں تھوڑا جیہا ݙساواں کہ رات کے سوئے نہیں ہیں رات سے بچے بتول کے۔ سوئے نہیں ہیں رات سے بچے بتول کے، حسرت سے دیکھتے رہے بستر کو بار بار۔ سوئے نہیں ہیں رات سے بچے، حسرت سے دیکھتے رہے۔ جنہاں دی ماں ہک رات پہلے بستر تے ہائی تے اڳلی رات ناہی۔ بس ختم، مضمون تے ٻہوں لمبے، لیکن میں مقصد تے آواں۔ چڑھ ڳیا 3 جمادی الثانی دا ݙینہہ۔ مولا علی علیہ السلام گھر اچ، جناب فضہ ݙسایا، یا علی، سارے کم حسین دی ماں اپݨے ہتھاں نال کیتے۔ علی بادشاہ آواز قدم چا کے جناب سیدان دے قریب ہے، میری سیݨ شوہر دی تعظیم واسطے اٹھی۔ اے علامہ مجلسی دا جملہ جو پڑھنا چاہنا۔ بہار وچ موجود ہے۔ او لکھدن، میری سیݨ اٹھے، فرمایا، مولا میں ڳل کرݨا چاہندی۔ علی فرمایا، کیا آکھݨا چاہندی؟ سر توں چادر لاہ کے نا جی، بلا تشبیہ، ایویں سر تے چادر ہئی تے ایویں لاہ کے ڳل اچ پاتی۔ تے مولا علی علیہ السلام دے سامݨے ہتھ جوڑے۔ فرمایا، مولا، اگر میݙے کولوں کوئی غلطی تھئی ہووے، میں یتیم سمجھ کے معاف کرنا۔ کیا بات ہے بھئی، تھوڑی سمجھݨ دی۔ جس نے سیݨ فرمایا نا، اگر میݙے کولوں کوئی غلطی تھئی ہووے، میں یتیم سمجھ کے معاف کریں۔ علی بادشاہ دے ویݨ بلندے، فرمایا، تساں بتول ہو، بتول کولوں غلطی نہیں ہوندی۔ میری سیݨ مٹی تے ڈھہ پئی ہے، ویݨ کر کے آہدی ہے، تساں پئے آہدے ہو میں بتول ہاں، بتول کولوں غلطی نہیں ہوندی۔ او حرام زادہ منبر تے ٻیٹھ کے کیوں آہدا ہا، توں مسئلے توں بھل ڳئی۔ یا علی، میں مسئلے توں بھلدی ہاں، میں؟ ہک بابا آہدا ہا، زہرا میری نبوت دی ادھی تھئی۔ فرمایا، مولا میں خواب وچ آن ݙٹھے، مینوں بابا ملے تے مینوں بابا آہدا پئے، ہݨ کوئی جیوݨ دے قابل رہ ڳئے؟ مولا میں بابے کول ویندی پئی ہاں۔ مولا میری چند وصیتاں۔ مولا علی علیہ السلام فرمایا، کیڑھیاں وصیتاں؟ بی بی آہدی، میری پہلی وصیت ہے، میرے جنازے دا اعلان نہ کرائے۔ اس توں وݙی کیڑھی غربت ہے محمد دی دھی دی؟ میری پہلی وصیت ہے، میرے جنازے دا اعلان نہ کرائے۔ بی بی آہدی، میری ݙوجھی وصیت ہے، میرا جنازہ ادھی رات کوں چاویں۔ فرمائی، میری تریجھی وصیت ہے، او میرے جنازے نہ آون جیڑھے میرے بابے دے جنازے نہ ہن۔ فرمایا، مولا میری اڳلی وصیت ہے، میری قبر دا نشان ہک چھاں نہ ہووے۔ اے جملہ میں بالخصوص سیداں واسطے پڑھݨا چاہندا ہاں، امتی روون نہ روون، جیڑھے سید ٻیٹھے نے۔ تہاݙے گھر تہاݙی دادی دا جنازہ تے ہائی کرائے، اس علاقے اچ پتہ چلے جو سیداں توں کوئی نقصان ہوئے۔ محمد دی دھی دا ہک ہتھ پاسے تے ہئی، ݙوجھے ہتھ نال منہ تے ماتم کر کے آہدی ہے، یا علی، میری قبر تے پہرا ݙیویں۔ میں مسلماناں دی ݙری ہوئی ہاں۔ تے بی آہدی، ہر شب جمعہ میری قبر تے آویں، مینوں قرآن سݨاویں۔ میری ساری اولاد میری قبر تے لئی آویں، کوئی آوے نہ آوے، میرے حسین نوں ضرور لئی آویں۔ جیڑھا حسین مزاجاً غریب ہے، میری قبر تے سماویں، مینوں ماں کر کے سݙیسی، متاں مینوں زخماں دا آرام آندا ہو۔ فرمایا، مولا، جب تک تساں میرے کول ٻیٹھے رہسو نا، میریاں دھیاں نہ آسن۔ تے مولا، میں تہاݙی منت کریندی ہاں، میرے بعد میرے گھر ایویں آوے جیویں میرا بابا آندا ہا۔ جیویں بابا دروازے تے کھلو کے آیت تطہیر تلاوت کریندا ہا نا، تساں وی تلاوت کرائے، میری زینب نوں تہاݙے توں ݙاڈھا شرم آندے۔ جب تک میں زندہ رہی ہاں، میری کنڈ دا اولا لے کے تہاݙے نال ٻولیندی رہی۔ ہݨ میں نہ ہوساں، متاں تساں آ جاؤ، میری دھی مرݨ توں پہلے مر جائے۔ شرم و طہارت دی منگدا ہے۔ ایکوں تہاݙے توں ݙاڈھا شرم آندے۔ اے ڳل تے شیعاں نوں کھا ڳئی ہے۔ جیڑھی بابے نال نہیں ٻولیندی، رب ڄاݨے شرابی نال کیویں ٻولیندی۔ فرمایا، مولا، تسی اپݨے حجرے جاؤ، میں دھیاں نال ملاقات کرݨا چاہندی ہاں۔ علی علیہ السلام اپݨے حجرے چ آ کے سݙ مارن، زینب بیٹا، کلثوم بیٹا، بیٹا میرے قریب آؤ۔ ݙوہیں بھیݨاں قریب آئیاں۔ فرمایا، زینب بیٹا، میرے بعد اس گھر دی بتول توں ہیں۔ بابے دا خیال کرݨے، بھراواں دا خیال کرݨے، نانے دی قبر تے چراغ جلاویں۔ تے میرا بیٹا خیال کریں، میرے حسین نوں پیاس ٻہوں لڳدی ہے۔ توں ݙٹھا نہیں؟ بسم اللہ کراں بابا جان، میں ہک جام سڄے رکھدی ہاں، ݙوجھا جام کھٻے رکھدی ہاں۔ حسین نوں پاݨی منگݨ اچ دیر ہووے، ݙیوݨ اچ دیر نہ ہووے۔ ٹھیک ہے اماں۔ وت میری سیݨ ہک صندوق چا کے نا دھیاں دے سامݨے رکھے۔ فرمایا، میرا جتنا پیکا سامان ہے نا، میݙا جتنا جہیز ہے، اے تسی ݙوہیں بھیݨاں آپس وچ تقسیم کر لینا، کیونکہ میں تے مسلماناں ہنڈاوݨ نہیں ݙتا۔ میری سئیݨ پیکا صندوق کھولے، کوئی بے اولاد ٻیٹھی تے جھولی پھیلاوے، پتر نہ ملے تے بھیݨ بھرا نے مہر کیوں لائی ہے، کرم کیوں فرمائی، قبولیت دا ویلے۔ ݙو چھوٹے چھوٹے چولے چا کے جناب زینب دے سامݨے رکھے۔ جیڑھے غازی دے مرید ٻیٹھے ہو، میری سئیݨ ماں دے پاسے ݙٹھے، اماں کیا حسن تے حسین دے چولے؟ فرمایا نہیں۔ اماں کیا او چولے جیڑھے جنت چوں آئے ہن؟ فرمایا نہیں، او تہاݙے بھراواں ہنڈائے۔ اماں چولے کیندن؟ فرمایا آوݨ والے بھرا دے۔ پتہ میری عالیہ سئیݨ کوں ہا، ساݙے تک بات پہنچاوݨ واسطے۔ اماں آوݨ والا بھرا کیڑھے؟ فرمایا میں تہاݙے بابے نوں آکھ چھوڑے، میرے پردے دے بعد تہاݙا بابا کلابیہ خاندان دی ہک فاطمہ نامی مستور نال شادی کریسی۔ میں بھی فاطمہ، او بھی فاطمہ ہے، میری ہم نام ہے۔ اوکوں کنیز نہ سمجھائے، اوکوں ماں سمجھائے۔ اوندی جھولی دے اندر تہاݙے چار بھراواں دا نزول ہوسی۔ جیڑھا پہلے آسی، اوندا نام میں عباس رکھیے۔ اوندے ہک بازو تے علم دا نشان، ݙوجھے بازو تے مشق دا نشان۔ جس ویلے غازی آوے نا، تے زینب بیٹا، توں چولے پواویں غازی نوں، تے غازی دے کن نال منہ لا کے آکھیں، ماں پئی آہدی ہئی لڄ رکھیں، میں ہک ہتھ نال سیتے۔ ہائے، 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 ماں پئی آہدی ہئی لڄ رکھیں، میں ہک ہتھ نال۔ فرمایا، فضہ بھیݨ میرے قریب آ، بس ختم جی، جناب فضہ قریب ہے، بی بی حکم۔ فرمایا، فضہ میں تینوں کنیز نہیں سمجھا، میں تینوں بھیݨ سمجھا۔ قبلہ جان، وصیتاں اگر سئیݨ پاک دیاں مفصل طور تے بیان کیتیاں جاون نا، تے دن چڑھ جائے۔ لیکن اختصار دے نال فرمایا، فضہ بھیݨ میں تینوں کنیز نہیں سمجھا، میں سکی بھیݨ سمجھے، تیرے نال محبت پیار ایویں کیتے جیویں سکیاں بھیݨاں نال کیتا جاندے۔ جیویں میرے نال نبھائی آ دربار اچ، ایویں میݙیاں دھیاں نال نبھاویں دربار اچ، بازار اچ۔ خیال کریں، احساس کریں۔ ٹھیک ہے سر۔ فرمایا، حسن تے حسین ونڄو نانے دی قبر تے، میں بیمار ہاں، میری صحت کاݨ دعا کرو۔ علامہ مجلسی فرمیندن، دعا بہانہ ہے۔ دعا بہانہ ہے، غرض ہے میرے پتر میکوں ٹردا نہ ݙیکھے۔ پتر روندے نانے دی قبر توں ٹرن تے فرمایا، فضہ بھیݨ میں کھاݨا بھی پکا کے رکھ ݙتے، میں پاݨی بھی ٹھڈا بھر کے رکھ ݙتے، میرے پتر ولسن تے میں نہ ہوساں۔ پہلے کھاݨا پچھیں، وت پاݨی پچھیں۔ جس گھر اچ موت ہو جاوے، نہ کھاݨے دا پتہ ہوندے، نہ پاݨی دا پتہ ہوندے۔ میرے پتر ولسن، کھاݨا بھی پچھیں، پاݨی بھی پچھیں، تے فضہ خیال کریں، حسین میرے زخمی میت دے نال۔ حسین میری حالت ݙیکھسی تے مر جاسی۔ ایݙوں اے حالت ہئی، اوݙوں ݙوہیں بھرا نانے دی قبر تے آئے۔ معافی منگدا، کافی پڑھ چکا۔ بس 4-5 منٹ میݙے آلے پاسے ݙیکھو، میں دعا چا ݙیواں۔ ݙوہیں بھرا نانے دی قبر تے آئے، نکے نکے عمامے لہا کے نانے دی قبر تے رکھے۔ فرمایا، نانا ساݙا سلام۔ قبر اچوں آواز ہے، میرا بیٹا، میݙا بھی سلام۔ پنج ویݨ امام حسن کیتے، کوئی جواب نہیں آیا۔ امام حسین علیہ السلام اڳے ودھن، میرے وس اچ ہووے ہا، میں جملے توں پہلے اپݨے ساہ مکا لواں۔ بڑا دکھی جملہ ہے، قدر کرو نہ کرو، تہاݙی مرضی دی بات ہے، دل اچ جگہ دینا، جملہ بڑا دکھی ہے۔ ایویں ہتھ دا اشارہ کر کے نا امام حسن نوں فرمایا، تسی پچھے ہو جاؤ۔ امام حسن فرمایا، کیوں؟ فرمایا، ایں واسطے پیا آہداں پچھے ہو جاؤ، تسی امیر ہو، امیراں نوں منگݨ دا ڈھا نہیں۔ فرمیندے، نانا وݙا بھرا ہے، لکیندا پیا ہے، اماں بیمار نہیں، اماں زخمی ہے۔ آہدے، نانا، ناز منواوݨ نہیں سے آئے، نانا نویں کپڑے منگݨ نہیں سے آئے، نانا تیکوں ݙسݨ آئے، ساݙی ماء دی کمر جھک ڳئی ہے، ساݙی ماء دے وال سفید ہو ڳئے۔ نانا دروازے نوں بھا لڳی ہے، ساݙی ماء چپ رہی ہے، بیت نوں رنڈے ڳیاں، ساݙی ماء چپ رہی ہے۔ چپ رہ ڳئے، ساݙی ماء چپ رہ ڳئی ہے۔ نانا مسلماناں، ساݙے بابے دے ڳل اچ رسی پئی ہے، ساݙی ماء چپ رہ ڳئی ہے۔ اچا ویݨ کر کے حسین آہدے، نانا ساݙی اماں اوں ویلے ٻولی ہے، جݙاں ممبر آلا آہدے، زہرا، تیݙے پیو نوں ہذیان آ۔ نانا ہذیان دا نام آئے، ساݙی ماء ساݙے ڳل اچ بھئی پا کے آہدی ہے، ول چلو، ماء غریب ہو ڳئی ہے۔ آواز آئی ہے، اڄ میݙے پیکے ہووݨ ہا، میݙے پیو تے ہذیان دے الزام نہ لڳݨ ہا۔ راوی دی آن آلی او، جݙاں ݙوہاں بھراواں ویݨ کیتے، نبی قبر چوں ٻاہر آئے۔ ہاں نال لا کے فرمیندن، ول چلو، تہاݙی ماء مر ڳئی ہے۔ آواز آئی ہے، ول چلو، جنت چوں کپڑے منگاوݨ آلی مر۔ جݙاں پتہ لڳے ساݙی ماء مر ڳئی ہے، ݙوہاں بھراواں نے بھڄݨا شروع کیتے، اڳے اڳے حسن ہے، پچھے حسین ہے۔ حسین ویݨ کر کے آہدے، ہائے او میݙی مظلومہ ماء، ہائے او میݙی مغمومہ ماء۔ دروازے تے آئے، دروازہ بند نظر آئے، ڈھک الباب کیتا نے، جناب فضہ دروازہ کھولے۔ آواز آئی ہے، حسن تے حسین، کھاݨا ݙیواں یا پاݨی ݙیواں؟ حسین مٹی تے ٻیٹھے۔ حسن ویݨ کر کے آہدے، اماں فضہ، کھاݨے پاݨی بغیر گزارا ہوندے، ماواں بغیر گزارا نہیں ہوندا۔ آواز آئی ہے، ساکوں نانے ݙسائے، ساݙی ماء مر ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میں نہیں روکاں، تہاݙی ماء دا حکم ہے۔ حسین دی آواز آئی ہے، کیا اماں میرا بھی آکھا ہے؟ فضہ ماتم کر کے آہدی ہے، ناراض نہ تھیوے، زیادہ